السلام علیکم، ما نوربخش داد بلوچ شمارا وتی یوٹیوب چینل گرین بلوچ ءَ وش اتک کناں۔ مرچی کہ استیں مئے ٹاپک استیں History of Computer in Balochi Part 2۔ پارٹ 1 ءِ بارے ما گپ جتگ کہ استیں، پارٹ 1 بھی ما ہسٹری آف کمپیوٹر ءِ بارے گپ جتگ۔ آئی ءِ لنک کہ استیں ڈسکرپشن ءَ موجود ہے، شما اودر چہ ویڈیو چارت کت کنے اور آئی ءَ سمجھت کت کنے۔ باقی مرچی کہ استیں ما پارٹ 2 ءِ توکا دومی کمپیوٹر ءِ بارہ ءَ شمارا گوشگ لوٹاں کہ آ کدی ایجاد کنگ بوتا، آئی نام کئے اور آرا کئے، کجام کجام سائنٹسٹاں بنائینتا، کجام ریزن ءَ چہ بنائینتگی۔ دومی کمپیوٹر کہ مئے استیں اینیک ایں، اینیک ءَ دو سائنٹسٹ ءَ بنائینتا، یونیورسٹی آف پنسلوانیا اودا وانگا بوتگ، صحیح ایں۔ چاکر، تو بارے سائنٹسٹ ءِ نام ءَ منا گوشت کنے؟ سائنٹسٹ ءِ نام ایش ایں کہ جان مچلی، مچلی؟ نا۔ اچھا۔ میچلے۔ مچلے، بالکل صحیح ورڈ ءِ نام آٹی میں بگے، ٹھیک ہے نا؟ یعنی کہ مسٹیک کنے، پرچا کہ آ مردم ریسرچ نہ کن، نہ چاری، دلگوش نہ کن، آ قطعی نام ءَ نہ زان۔ جیسا کہ ما انو گو، من زانگا بالکل پرفیکٹ زانی، پرچا کہ من شمارا گو کہ چیز ترا سکگی، زانگی و سمجھگی۔ اور دومی سائنٹسٹ نام گوشت کنے؟ دومی سائنٹسٹ نام جان پرسپر۔ کنڈولا؟ نو۔ ہاں۔ ایکول۔ ایکول۔ بالکل ترا ہمے وڑا زانگی، ٹھیک ہے نا؟ اور اینیک کہ استیں، تو من چیئے گوشت کنے، اینیک اسٹینڈ فار؟ جو اینیک اسٹینڈ فار الیکٹرک، صحیح؟ صحیح۔ نومریکل۔ نومریکل۔ گریٹر، گریٹر ہے؟ نو۔ ہاں۔ انٹیگریٹر۔ انٹیگریٹر، ٹھیک ہے نا؟ ورڈ ترا بالکل دلگوش کنگی انگو۔ And computer. صحیح ہے، اے ایبریویشن تھی ایشی ہے۔ بالکل۔ اور دومی کہ استیں ڈیٹ ما شمارا گوشاں کہ 1946 ءَ جوڑ کنگ بوتا اے کمپیوٹر اینیک۔ اور اے کجام سیزن ءَ جوڑ بوتا؟ ہمے ٹائم ءَ کہ جنگ عظیم دو، ورلڈ وار 2 ءِ کہ استیں مسئلہ بوتگاں، سیکورٹی وغیرہ، اے ہمے ٹائم ءَ اے کمپیوٹر ایجاد کتگی۔ باقی ڈیٹیل ما شمارا اے گوشتا اور پارٹ 1 ءِ بارے شما ویڈیو چارت کت کنے، link is in description۔ شمارا ما وش اتک کنیں دوبارہ۔ اور کہ وش اتک ویڈیو مئے بچارے، لنک کا ڈسکرپشن ہے۔ کہ بالکل ریسرچ بکنے، بوانے، ویڈیو انو شمارا اویلیبل ہیں، بالکل آسانی گوما، ہچ نہ تچگ تاچ ءِ ہچی ضرورت نہیں، نہ بک ءِ پٹگ ءِ، نہ ایشی ءِ، نہ آئی ءِ۔ بس روچی یک ورڈے یا دو ورڈ بسک، سال ءِ توکا تو چنچو نالج یک جاگہ کنے، اکا، اکا اور مئے گوما ساتھ بہ بے، سپورٹ بکنے، انشاءاللہ دیما ویڈیو زیادہ آیان کا، روچ یک ویڈیو توکا گیشتر گپ بیت، شما گیشتر سکے۔ مئے انو دو ویڈیو سمجھو شتا، اے دوئیں ویڈیو اگر شما انو چہ وانگا شروع بکنے نا، پارٹ 1، مرچی پارٹ 2 ءَ، انشاءاللہ پارٹ آدگہ پارٹ آیان کن، شما کمپیوٹر بارہ سکے۔ اور دیمے ما کمپیوٹر جندے توکا روان کناں۔ مرچی ما پارٹ 2 ءِ ہسٹری کمو گپ ٹچ کتا۔ دیما ما شمارا کمپیوٹر توکا براں کہ کمپیوٹر جند چی، کمپیوٹر مقصد و کمپیوٹر توکا چون ورک کنتے۔ اور اے سجیں ہمے چینل انشاءاللہ اپلوڈ بنتے، ٹھیک ہے؟ سجیں ایشی بارے ما گپ جناں، ڈیٹیل ءَ گوں گپ جناں۔ شما ایشا سبسکرائب نہ کرت، بزاں شمارا شومیا جتا، پرچا کہ شمارا ہچ وانگ ءِ ضرورت نہیں، شمارا وانگ ءِ چی نہیں، شمارا پشتا کپگی۔ منا امید انت کہ کنے لازم۔ کتگی یار۔